ها ناهين، صحيح صحيح ٻڌاء، بچل کي ڪاڏي روانو ڪيو؟ بچل تنهنجي سورن کان گهر ڇڏي ڀڄي وئي سالو. مان ٿو چوانء سچ ڳالهاء، سچ ڳالهاء، نه ته ٿاڻي تي وڃي تو تي ڪيس داخل ڪندس. تون مون تي ڇا جو ڪيس ڪندين؟ بچل تنهنجي ڀيڻ آ جا تنهنجي اڳ ڄائي آ. ڪجهه عقل ڪر، فضيلت سک. بچل سان ڀلا سوٽ ماسات وارو رشتو ڇو نٿو ڳنڍين؟ اهي ڪنا ڪنا رشتا ڇو ٿو ڳنڍين نڀاڳا؟ سالو تنهنجي نيت خراب آ. مون کي سڄي خبر آ. تون مون کي پڙهاء نه. جٿي تون پڙهين اتي مان ماستر هيس. قسم آ تعليم آ منهنجي ڪا به نيت بري ناهي. تنهنجي نيت بري ناهي نه پوء بچل کي ڀيڻ ڇو نٿو چوين؟ گگ پئي ٿي ڳڙي اٺ وانگر. لازمي آ ته بچل کي ڀيڻ چوان. پوء توکي پڪ ٿيندي ته منهنجي نيت بري ناهي. اهو رڳو مون کي ٻڌاء ته بچل ۾ نظرون تو ڪهڙيون وڌيون آهن؟ ائين ته منهنجون نظرون تو ۾ به آهن ليما. ڇا پيو بڪين نڀاڳا؟ نه نه مون کي غلط نه سمجهه. اهو مون کي ٻڌاء ته مون ۾ تو نظرون ڪهڙيون وڌيون آهن؟ مون تو ۾ اهي نظريون وڌيون آهن ته اها کٽ واندي ڪڏهن ڪندين ۽ بچل ڪڏهن واندي ٿيندي ته مان هن سان نڪاح ڪندس. سالون بي بها کوڙ ويٺيون آهن. انهن ۾ نظرون وجهن، منهنجي نياڻي لاء تو اکيون، مطلب ته نياڻي نه تو منهنجي زال ۾ ڇو اکيون وڌيون آهن؟ نياڻي چيو، هي ته نياڻيء تي بيٺو جيئن ڪارو منهن ٿئي وري ڪاڏي ڦري وئي. هڻائي نه ڏيون. سوپ سيريل تڪرار تمام ايپيسوڊ ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪيو اسان جو YouTube channel Sindh T V H D drama. Subscribe ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.